أنا أحمد السماج، يعني ملقب أحمد بن عم. ناوی من احمد سماکه از برنیاسم به احمد ما دمکی الویره کار دکر لسردم داعش دا گلک کسل ما هاتنه و گواسم برخیدی بل از هر لجهه خو ماما و پشت هنگی همی و گران الویره و دکان خواه و کرن و ما کار خواه دست بکره و ویره بازار که تایبته به فروشتن ماسین باش لداقوق و لکرکوک دین چونکی لموصل ما ماسین باش تکیمن جیاوازی تنابرا شابوت و گلک جورندین ماسیان هایی شابوت لزا خود دهین هر دیسان لدریاچه ما بزا خود چن و الویر جیل دهین بو ویره ميدان ايه مقابل جسر العتيق. يجوا من كردستان، من بغداد، من البصره، من العماره. خلق لکردستان لبغداد لبصره لعماره لهمی دبرندین جدا دهنه ویره حتی مسیحی جی لالقوش و برتله دهنه ویره مماسین شوی و ین بر پلاین هین حتی گشتیار لألمانیا لسوید لپاریز دهنه ویره دهنه موصل بوگشت و سیران و سردان بازاری ما دکن همی دما بازاره که بقلبالغه چونکه ها بازاره یه گیرداب هجماره گادیتر یا بازار آن و برانبر بازار ماسی بازار عطارین بازار دیتر هنه که پشتی خلق لویر خلاص بیتن راستخو قصة مدکن من يطلعون من العطارين وين يدوجون على السمك، ياخذون السمك. باب السراي، سوق الملابس وما ملابس وايا. المقلي النفر القطعه يا قداتي النفر 400 غرام. ماسی بجارتی ایک پارچه و ایک کسی نیزی که 400 غرامه او جیب 7000 اگر برنج جیل دیگل دابید بیده 8000 جیان نوکه گلک قرص بوی بخل که بلنگاز و هجار اگر نوکه تو تشکی بکری بهای و گلکی بلن بوی و اگر تو المال در بکوی دویت انتا 100,000 ببن و دما تو ود گره مال تا چه پاره به نام بینن جارا برکت هبو بله نوکه اف برکت نمایه بله ما همی تشتی گرام بوی بلای کیمی و اگر کیلو ماسی ببیده 3000 خلق هجار و بلنگاز جی دشنوی ماسی بخون حتى الفقير ياكل 6000 غالي، اكل الفقير ما ياكل 6000.